حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان گوادر ءِ آمدگس ءَ پولیس ءَ دزگیر کتگ۔ مولانا ہدایت الرحمان وتی وکیلانی ہمراہی ءَ پریس کانفرنس ءَ بوتگ کہ آ دزگیر کنگ بوتگ۔ دزگیری ءِ وہد ءَ آمدگس ءِ کش ءُ گورا سیکیورٹی ترندیں گامگیج زورگ بوتگ۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ ما آئین ءُ قانون ءِ مدام شرف کتگ۔ مئے لوٹ جائز ءُ زہرشانی پر ایمن بوتگ، بلے مئے کارندہانی سرا زوراکی کنگ بوتگ۔ ما چہ قانون ءَ نہ تچیں، مئے زہرشانی آئین ءُ قانون ءِ درچ ءَ بوتگ۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر میر ضیاء لانگو ءَ گوشتگ کہ گوادر ءِ ہر چیز ءِ سرا اولی حق گوادر ءِ مہلوک ئیگی۔ گوادر ءَ در قانونی ٹرالنگ ہلاس بوتگ، اگاں کسے گوادر ءِ مہلوک ءِ حق ءَ پچ گپت، ما دیما کائیں۔ گوادر ءِ نیزگاریں مردمانی حقانی سرا ہچ وڑیں سودا بازی کنگ نہ بیت۔ گوادر ءِ آمدگس ءِ ڈن ءَ مولانا ہدایت الرحمان ءِ دزگیری ءِ ہلاف ءَ بلوچستان بار کونسل ءَ آمدگسی کارانی بائیکاٹ کتگ ءُ مولانا ہدایت الرحمان ءِ اے رنگ ءَ دزگیری گوں ترندیں لبزاں ایر جتگ۔ بلوچستان بار کونسل ءِ ردا مولانا ہدایت الرحمان قانونی کمک ءِ واستہ وکیلانی ہمراہی ءَ آمدگس ءَ اتکگ۔ آئی ءَ آمدگس ءِ دیما پیش بوہگی بوتگ۔ گوادر ءِ ڈی پی او ءَ آمدگس ءِ شرف نہ کتگ ءُ زہرشانی ءَ آمدگس ءِ تہا دزگیر کتگ۔ مستونگ ءَ ہوار بلوچستان ءِ ایدگہ دمگاں ہور ءُ کوہانی سرا برفگواری ءَ پد موسم سک سارت انت۔ گریچ کشگ ءِ سبب ءَ نقطہ انجماد جہل کپتگ۔ ترندیں سارتی ءِ سبب ءَ بیپار ءُ مہلوک ءِ ہمک روچی زند سک باز اثرمند انت۔ کوئٹہ ءَ ترندیں سارتی ءِ سبب ءَ دگ ءُ دمکانی تہا اوشتاتگیں آپ بدیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءُ آئی ءِ کش ءُ گورا موسم صاف انت، بلے سک سارتی انت۔ کوئٹہ شہر ءَ گیس پریشر نہ بوہگ ءِ برابر انت۔ بازیں دمگاں گیس نہ گواہیت۔ کلات ءُ زیارت ءَ ہم گیس پریشر بیگواہ انت۔ چرشی سبب ءَ مہلوک ءِ ہمک روچی زند سک باز اثرمند انت۔ سبی ءَ سارتی ءِ زور گیش بوتگ۔ سارتی ءِ زور ءِ گیش بوہگ ءَ گوں ڈرائی فروٹ ءِ لوٹ ہم گیش بوتگ، بلے اے گران نہادی ءِ دور ءَ مہلوک نوں ڈرائی فروٹ وارت ہم نہ کنت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ہمک چیزے نہادانی گیش بوہگ ءِ ہمراہی ءَ ڈرائی فروٹ ءِ ہم مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن انت۔ پسنی ءِ حق دو تحریک ءِ باسکاں گوشتگ کہ محکمہ فشریز پسنی ءِ تیاب ءَ در قانونی ٹرالنگ ءِ دارگ ءَ بے سوب بوتگ۔ حق دو تحریک ءِ باسکانی دزگیری ءُ ننداک ءُ زہرشانی ہلاس بوہگ ءَ پد پسنی ءَ ہوار بلوچستان ءِ تیاب ءَ در قانونی ٹرالنگ گیش بوتگ۔ کراچی ءَ تعینات چینی قونصل جنرل لی بیجان ءَ گوشتگ کہ 230 ملین ڈالر ءِ میگا پروجیکٹ گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءِ سرا کار برجاہ انت۔ 4600 ٹن اسٹیل ءِ اسٹرکچر سرجم کنگ بوتگ۔ گوادر ایئرپورٹ ءِ چھت ءُ تہی کاراں ہم تیزی آرگ بوتگ۔ کراچی ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ اسٹریٹ کرائمز ءِ 148 ویل پیش اتکگ۔ گوستگیں دو روچانی نیام ءَ کراچی ءَ ڈونگی ءِ 279 ویل پیش اتکگ۔ ایڈیشنل I جی ءِ نیمگ ءَ کراچی ءِ اسٹریٹ کرائم ءِ ویلانی بابت ءَ ورکنگ رپورٹ سندھ ءِ سروزیر ءَ پیش کتگ۔ ایم کیو ایم پاکستان ءِ راہشون ءَ گوشتگ کہ سندھ ءَ داں وہدے نوکیں حلقہ بندی نہ بنت، بلدیاتی گچین کاری بوت نہ کناں۔ سندھ سرکار ءَ بلدیاتی ایکٹ ءِ درچ ءَ حلقہ بندی کتگ، ہما حلقہاں ایم کیو ایم ءِ ووٹ بینک ءَ آہاں یونین کونسل ءَ گیش ووٹ ایر کنگ بوتگ۔ ایم کیو ایم پیسرا ہم حلقہ بندیانی سرا ایراد چست کتگ۔ الیکشن کمیشن ءَ سندھ سرکار ءِ بلدیاتی گچین کاریانی معطل دارگ ءِ درخواست رد کتگ۔ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ کراچی ءُ حیدرآباد ءَ 15 جنوری ءَ بلدیاتی گچین کاری کنائینگ ءِ فیصلہ کتگ۔ چیف الیکشن کمشنر ءِ سروکی ءَ اشتافی دیوانے بوتگ۔ الیکشن کمیشن ءَ دیوان ءَ سندھ سرکار ءِ گامگیجانی سرا دلگرانی درشان کتگ۔ سرجمیں بلوچستان ءَ ترندیں سارتی ایں۔ ترندیں گوریچ ءِ سبب ءَ بلوچستان ءِ بازیں دمگاں آپ بدیتگ۔ زیارت ءَ دوشی سال ءِ سارت تریں شپ بوتگ۔ زیارت ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 15 سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کوئٹہ ءَ ترندیں سارتی ءِ سبب ءَ دگ ءُ دمکانی تہا اوشتاتگیں آپ بدتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ جنیوا کانفرنس ءَ پاکستان ءَ رستگیں کمک موسمیاتی بدلی ءِ گرودار، ہار آماچانی بحالی ءِ واستہ ہرچ کنگ بنت۔ پاکستان ءَ جنیوا ڈونرز کانفرنس ءَ برجم داشتگ۔ میان استمانی برادری ءُ مالیاتی ادارہاں پاکستان ءِ ہار ءَ سرمندیں مردمانی جوانیں وڑے ءَ کمک کتگ۔ سپریم کورٹ ءَ سندھ ٹیکسٹ بک بورڈ ءِ فرانسک آڈٹ ءِ بابت ءَ سندھ ہائی کورٹ ءِ فیصلہ ءِ ہلاف درخواست ءِ سرا کیس ءِ گوشدارگ۔ سپریم کورٹ ءَ سندھ ٹیکسٹ بک بورڈ ءِ آڈٹ کنگ ءِ پرمان داتگ۔ سندھ ٹیکسٹ بک بورڈ ءِ وکیل ءَ گوشتگ کہ سندھ ہائی کورٹ ءَ در قانونی پرمان شنگ کتگ۔ جسٹس عائشہ ملک ءَ ریمارکس داتگ کہ 2 ارب 30 کروڑ ءِ بجٹ شمارا رستگ۔ سندھ ہائی کورٹ ءِ پرمان ایشی ءِ آڈٹ کنگ بہ بیت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ مہلوک ءِ مینڈیٹ ءَ ترس ءُ بیم ءِ آماچ کنگ ءُ گچین کاری ءَ معطل دارگ سندھ سرکار ءِ اے گامگیج ءَ رد کنیں۔ مہلوک ءِ جمہوری ءُ سیاسی حق ءَ زبہر کنگ بوگ ءَ انت۔ اے مہلوک ءَ رد کتگاں نوں ایوک ءَ ڈیل کناں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ اسلام آباد ءِ بلدیاتی گچین کاری ءَ پد نوں سندھ ہائی کورٹ ءِ فیصلہ ہم ہاکاں ہوار کنگ بوگ ءَ انت۔ کراچی ءُ حیدرآباد ءَ بلدیاتی گچین کاریانی آمیدگسی پرمان منگ بوگ ءَ نہ انت۔ نوکیں برائلز پارٹی ءَ اولی پریس کانفرنس ءَ آمیدگس بیہار داتگ۔ اگاں آمیدگسانی آئینی پرمان ءِ ہچ ارزشت نیست، گڑا انارکی بیت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ کراچی ءَ بلدیاتی گچین کاری وہد ءِ سرا بہ بنت۔ کراچی ءَ بلدیاتی گچین کاریانی سرا پریشر قبول کنگ نہ بیت۔ ایم کیو ایم جتا بیت یا یکجا، نوں آ چہ پروش ءَ رکت نہ کنت۔ کراچی ءِ مردماں نوں ایشاں شری ءَ زاناں، ایشاں شہر تباہ کتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پنجاب ءَ ڈونگانی حاکمی ہلاس بوگ ءَ انت۔ صوبہ ءَ مزنیں ڈونگ، فرح گوگی ءُ پنکی راج ءِ ہلاس بوگ ءَ پنجاب ءِ مردماں مراد بات دیاں۔ نوں گچین کاری ءَ مقابلہ بیت۔ منی رائے ہمیشی کہ نواز شریف پاکستان ءَ بئیت ءُ پارٹی ءِ سروکی ءَ بہ کنت۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسرگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ جیڑہ حق ءِ حاکمیت انت۔ سی پیک ءِ بنجل گوادر ءَ، بلے درستیں پروجیکٹ پنجاب ءَ انت۔ بلوچستان ءِ سی پیک ءِ پروجیکٹ نہ بوگ ءِ برابر انت۔ سی پیک کالبند ءِ درچ ءَ 93 درسد چین ءَ رسیت ءُ 7 درسد ءَ بنجاہی سرکار رسیت۔ سی پیک کالبند ءَ بلوچستان ڈالچار کنگ بوتگ۔ کراچی ءَ ترندیں گوریچ ءِ سبب ءَ سارتی ءِ زور گیش۔ کراچی ءُ بلوچستان ءِ گوریچانی نیمگ ءَ سارتیں گواتانی کشگ ءِ سبب ءَ دوشی موسم سارت بوتگ۔ گوات ءِ رفتار 20 کلومیٹر ءَ یک کلاکے ریکارڈ بوتگ۔ کراچی ءَ درجہ حرارت 11 degree centi grade record king بوتگ۔ متحدہ عرب امارات ءَ پاکستان ءِ واستہ گیش 1 ارب ڈالر وام دیگ ءِ منظوری داتگ۔ متحدہ عرب امارات ءَ 2 ارب ڈالر وام دیگ معطل داشتگ ءُ دگہ 1 ارب کلدار ءِ منظوری داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں متحدہ عرب امارات ءِ صدر شیخ محمد بن زید النہیان ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ وت ماں وتی سیادیانی سرا گپ ءُ تران بوتگ۔ سپریم کورٹ ءَ بلوچستان سرکار کریشنگ پلانٹانی واستہ جاگہ دیگ ءِ کڈنی داتگ۔ سپریم کورٹ ءَ کوئٹہ اسٹون کریشنگ پلانٹ ءِ منتقلی کیس گوش داشتگ۔ آمید گس ءَ بلوچستان سرکار یک ماہی ءِ تہا کریشنگ پلانٹانی واستہ جاگہ دیگ ءِ کڈنی داتگ۔ اگاں یک ماہی ءِ تہا جاگہ دیگ نہ بوت، گڑا چیف سیکرٹری پیش بہ بیت ءُ سبب ءَ بگوشیت۔ بلوچستان ءِ ایدگہ دمگانی وڑا سوراب ءَ ہم سارتی ءِ زور گیش۔ برزی دمگ ءَ برف گواری ءُ ہور ءِ سبب ءَ سوراب ءَ سارتیں گواتانی کشگ ءَ ترندیں سارتی ءَ مہلوک لوگانی تہا زکرتگ۔ گیس نہ بوگ ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک گیش تکانسر کتگ۔ بلوچستان ءَ گندم ءِ تنگی ءِ سبب ءَ مستونگ ءَ ہارت ءِ نہاد آزمان ءَ سر۔ مستونگ ءَ ہارت ءِ نہاد راج دپتر ءِ برزتریں سطح ءَ سر بوتگ۔ آرت ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک دو وہدے نان ءِ محتاج اَنت۔ پوریاگر ءُ دیہاڑی ءِ سرا کار کنوکیں مردم گیش جنجالانی آماچ۔ خضدار ءَ ہم آرت ءُ گندم ءِ تنگی۔ خضدار ءُ آئی ءِ کش گور ءَ ہارت ءِ گونی 13,000 کلدار ءَ گیش اِنت۔ سرکار ءِ نیمگ ءَ بستگیں نہاد ءَ ہارت بہا کنگ بوہگ ءَ نہ اِنت۔ یوٹیلیٹی اسٹور ءَ آرت مہلوک ءَ رسگ ءَ نہ اِنت۔ حق دو تحریک ءِ بنجاہی ماہیگیر نمائندہ عزیز اسماعیل ءَ گوشتگ کہ صوبائی سرکار ءَ حق دو تحریک سیاسی بیرگری ءِ نشانگ جوڑ کتگ۔ پسنی ءِ تیاب ءَ درقانونی ٹرالنگ تیزی ءَ گوں کنگ بوہگ ءَ اِنت۔ سرکار دروگیں دعوی کنگ ءَ اِنت، ٹرالر گرودار بوتگ اَنت، بلے انگت ءَ ٹرالر مئے تیاب ءَ ماہیگ ءِ نسل کشی کنگ ءَ اَنت۔ خاران ءُ آئی ءِ کش ءُ گوراں موسم ءِ سارت بوہگ ءِ سبب ءَ مہلوک ءِ ہمک روچی زند اثرمند بوہگ ءِ ہمراہی ءَ چاہ، سموسہ، پکوڑا ءُ ایدگہ وردنی چیزانی کارمرز گیش بوتگ۔ بلوچستان ءِ بازیں دمگاں سارتیں گواتانی کشگ ءِ ہمراہی ءَ خاران ءَ ہم سارتی مان پتاتگ۔ پی ڈی ایم ءِ صوبائی وزیر میر ضیاء اللہ لانگو ءَ پی ڈی ایم کنٹرول روم ءِ تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ پی ڈی ایم ءِ واکدارانی نیمگ ءَ برپ گواری ءُ استیں جاورانی سرا بریفنگ دیگ بوتگ۔ پی ڈی ایم ءِ واکدار ءَ گوشتگ کہ برپ گواری ءِ نیام ءَ ٹریفک ءِ روگ ءُ آہگ ءَ ہچ وڑیں اڑاند ودی کنگ مہ بیت۔ ضیاء لانگو ءَ گوشتگ کہ برپ گواری ءِ سبب ءَ انگت ءَ ہچ وڑیں ناوشیں ویل پیش نیاتکگ۔